بلوچستان کے شہر تربت میں پی پی ایچ I catch کے ڈسٹرکٹ سپورٹ منیجر مرتضیٰ احمد نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ اس وقت پی پی ایچ I ضلع کیچ میں 36 علاقوں میں بی ایچ یوز کی سطح پر خدمات سر انجام دے رہی ہیں، جس میں بنیادی صحت کے علاوہ ٹیکہ جاتی، نیوٹریشن پروگرام اور دیگر میں بھی پیشہ ورانہ ذمہ داریاں ادا کر رہی ہے، جبکہ اس کی رسائی دور دراز علاقوں تک ہے۔ ضلع بھر میں ملیریا، خسرہ، ہیپاٹائٹس، امراض زچہ و بچہ ودت میں بھی ہمہ وقت موجود رہتی ہے، انہوں نے مزید بتایا۔ ایشیں کہ پی پی ایچ I ءِ جو سول آبجیکٹیوز ہمیشاں کہ ہرچی بیسک ہیلتھ یونٹس ہستاں، ایشانی ایڈمنسٹریٹو اور مینجمنٹ کنٹرول پی پی ایچ I ءَ گون ایں اور ایشانی چلائینگ ءَ شریں وڑے ءَ۔ مئے انڈر ءَ ٹوٹل انو 36 بیسک ہیلتھ یونٹ ہستاں کہ ایشاں ما منتھلی میڈیسن سپلائی کنیں، ایشاں کو لیبارٹریز بھی ہستاں، لیبر روم بھی ہستاں، جیسے کہ لیبارٹری مئے ہستاں، لیبارٹریاں مختلف ٹیسٹ بوگا انت مئے، شوگر انت، ملیریا انت، ہیپاٹائٹس انت، ایچ پائلوری انت، اور باقی دگہ بھی ٹیسٹ ہست انت۔ ایشی علاوہ لیبر روم انت، اودا ڈیلیوری کیسز بوگا انت، مختلف بی ایچ یوزاں فری آف کاسٹ بوگا، ایون ا سنگل روپیز چارج نہ بوگا انت۔ اور ایشی علاوہ ریسنٹلی ما یک ٹیلی ہیلتھ کلینک انٹروڈیوس کتا بیسک ہیلتھ یونٹ ارونکا۔ آ ایشیں کہ آئی آن لائن ڈاکٹرز اسلام آباد ءَ چہ پیشنٹاں ایگزامین کناں اور ٹریٹ کناں اور پریسکرائبڈ کناں۔ آودا بھی ٹریٹمنٹ فری آف کاسٹ ایں، آ بھی تھرو پی پی ایچ I بوگا ایں کامسیٹ تعاون ءَ چہ۔ ہمے کرا صرف یک بی ایچ یو ہستیں کہ آ فی الحال نان فنکشنل ایں، آ بی ایچ یو تہدیم ایں کہ اودا پاپولیشن مائیگریٹ بوتا۔ پاپولیشن مائیگریشن ءِ وجہ چہ آ فی الحال نان فنکشن، وھدے کہ پاپولیشن واپس کیت، ما دوبارہ آئی فنکشنل کناں انشاءاللہ۔ ایشیں کہ بیسکلی چوشیں خاصیں مشکلات تو نیستاں، لیکن ایشیں کہ لہتیں ہستیں بی ایچ یو فار فلنگڈ ایریا ہستاں، جیسا کہ تحصیل بلیدہ ایں، اودا بی ایچ یو باز دور انت، اور منتھلی بلکہ ما مانیٹر بھی کت مہ کناں اودا، 2 ماہ سرا، 3 ماہ سرا ما رو مانیٹر کناں اودا۔ اور باقی ایز سچ میڈیسن تو منتھلی شن روگا انت، سر بوگا انت، اسٹاف پریزنٹ آں، بی ایچ یو فنکشنل آں، بیسک فیسلٹیز اویلیبل آں اودا۔ ایشیں کہ فی الحال بجٹنگ ءِ ایز سچ آ وڑیں ایشو تو نیست ایں، لیکن ایشیں کہ بجٹ جو ملگا ایں، آ سک کم لیول ءَ ملگا ایں، لہذا اگر مزید گیشتر بوت کنت تو شریں وڑے ءَ شر گیش بہ بیت کہ ما آنی ہرچی مسنگ فیسلٹیز است آں بھی ما پورا بہ کناں۔ ڈی سی صاحب ءَ انو ریسنٹلی یک میٹنگے کتگ ات، تو ڈی سی صاحب ءَ مارا ٹاسک اسائن کتگ انت امپروومنٹ ءِ واسطہ ہیلتھ سیکٹر ءِ توکا۔ تو انشاءاللہ ما کوشش کناں ڈی سی صاحب ءَ گوں ما کوآرڈینیٹ کناں اور ہرچی امپروومنٹ ما آرت کناں ما انشاءاللہ کنیں۔ ایشیں کہ اچیں علاقہ است کہ اودا بیسک ہیلتھ یونٹس اویلیبل نہ ایں، تو ایشی یک پروسیس یا طریقہ بیتیں گورنمنٹ ءِ طرف چہ۔ کہ ما ڈائریکٹ تو as a B H you اودا پچ کت نہ کناں، چہ گورنمنٹ اودا بلڈنگ بنائینی، ایس این ای اپروو بیتیں، اسٹاف دارگ بیتیں، تب جا کے اودا بیسک ہیلتھ یونٹ فنکشنل بیتیں۔ ڈائریکٹ اودا ما نہ بی ایچ you functional کت نہ کناں وداؤٹ اینی پروسیس۔ کورونا ءِ وقتا تو ماشاءاللہ پی پی ایچ I باز شریں کار کتا، ایشن توکا اسکریننگ بوتا، مئے لیبارٹری ٹیکنیشنزاں وتی سروسز داتگا مختلف ٹیسٹانی حوالہ، اور ما کٹ مختلف ڈسٹریبیوٹ کتا مختلف بی ایچ یوزاں کہ کورونا ءِ روک تھام ءِ ہاترا سینیٹائزر وغیرہ بوتگ انت۔ تو انو ریسنٹلی بی ایچ یوزاں ایشیں کہ تئی لیبر روم است انت، لیبارٹری بھی است انت، فنکشنل چلگا، ڈیلی او پی ڈی بوگا انت، تئی ایل ایم او است انت، میڈیکل آفیسر است انت، باقی پیرامیڈکس است انت، اے اویلیبل آں اور شریں وڑیا چلگا انت اور فنکشنل بی ایچ یو۔ اچھا، ایشیں کہ اگر یک علاقہ یا کہ آنا مشکلات یا شکایتیں است انت، مئے ٹول فری نمبر بھی است انت اور مئے وتی موبائل نمبر اور پی ٹی سی ایل نمبر بھی است انت، آ مارا رابطہ کت کناں۔ اگر چوشیں شکایتے یا مسئلہ بیتے، ما کوشش کناں جلد سے جلد آئی ءَ ریزالو بکناں۔ اچھا، ایز سچ پی پی ایچ I malaria گوں ڈائریکٹ آور نہیں، لیکن ایشی کہ ہمے جو بی ایچ یوز ہستن درستیناں کٹ اویلیبل ہیں، ٹیسٹ بوگا ہیں، میڈیسن اویلیبل ہیں کہ آنا دیگ بوگا ہیں پیشنٹ آنا۔ ہاں، اے ہستیں کہ ملیریا ءِ نو کیسز باز رپورٹ بوگا ہیں ریسنٹلی ڈسٹرکٹ ءِ تہا۔ تو ما ڈی ایچ او صاحب گوں بھی چیز ڈسکس کرتا، ملیریا کنٹرول پروگرام والانی گوں اور ریسنٹلی میٹنگ کا ڈی سی صاحب گوں بھی چیز ڈسکس کرتا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں